ناظرين واقعي سکر مان آگاهه ڪنداسين. سکر جي آباد ٿاڻي جي پوليس ڪارروائي ڪندي 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ ملوث جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. پوليس لوڪس باغ واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪيو. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ چيو ته جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ جو چيڪ ڏئي فراڊ ۽ ٺڳي ڪئي آهي. سکر مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. سکر جي آباد ٿاڻي جي پوليس ڪارروائي ڪندي 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ ملوث جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. پوليس لوڪس باغ واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪيو. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ چيو ته جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ جو چيڪ ڏئي فراڊ ۽ ٺڳي ڪئي آهي. سکر مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا. سکر جي آباد ٿاڻي جي پوليس ڪارروائي ڪندي 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ ملوث جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. پوليس لوڪس باغ واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪيو. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ چيو ته جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ جو چيڪ ڏئي فراڊ ۽ ٺڳي ڪئي آهي. سکر مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا. سکر جي آباد ٿاڻي جي پوليس ڪارروائي ڪندي 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ ملوث جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. پوليس راڪس پارڪ واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪيو. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ چيو ته جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ جو چيڪ ڏئي فراڊ ٺڳي ڪئي آهي. سکر مان واقعا آگاهه ڪيون پيا. سکر جي آباد ٿاڻي جي پوليس ڪارروائي ڪندي 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ ملوث جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ چيو ته جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ جو چيڪ ڏئي فراڊ ۽ ٺڳي ڪئي آهي. خبر اوهان سان سکر مان شيئر ڪيون پيا. سکر جي آباد ٿاڻي جي پوليس ڪارروائي ڪندي 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ ملوث جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. پوليس لوڪس پارڪ واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪيو. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ چيو ته جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ جو چيڪ ڏئي فراڊ ۽ ٺڳي ڪئي آهي. سکر مان تفصيل معلوم ڪنداسين مورڙو مهر کان. جي مورڙو آگاهه ڪجو. جي بلڪل سکر جي آباد پوليس ڪارروائي ڪري 1 ڪروڙ رپين جي فراڊ ڪيس ۾ جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري لاڪپ ڪيو ويو آهي. ڪيس جي فريادي عبدالڪريم چوهاڻ جو چوڻ آهي ته آباد پوليس لوڪس پارڪ واري علائقي ۾ ڪارروائي ڪري جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪري ورتو آهي. جوابدار نور حسن چوهاڻ 1 ڪروڙ رپين جو چيڪ ڏئي فراڊ ۽ ٺڳي ڪئي آهي. فريادي عبدالڪريم چوهاڻ موجب جوابدار نور حسن چوهاڻ خلاف 1 ڪروڙ رپين جي فراڊ ڪرڻ جو آباد ٿاڻي تي ڪيس داخل ٿيل آهي. ان ڪيس ۾ ٻيا به جوابدار گهربل آهن، پوليس انهن کي گرفتار ناهي ڪري سگهي، صرف هڪ جوابدار نور حسن چوهاڻ کي گرفتار ڪيو آهي. جي. مهرباني مورڙو مهر آگاهه ڪرڻ جي لاء.